بی‌شرف! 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 مأمورلار گؤرورلر، آتما، گل او یانا، گل او یانا، توت ائله بیلن. گل او یانا، داش آتدین، قاچ او یانا. حیوانین الینی منه وورور، داشی دا ائله. داش آتدین، گؤزله بیلن، گئتدی. یاندیم. قاچما، قاچما. قاچما! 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 2000 لیرا قووالیم دا. اورمو گؤلو. اورمو گؤلو سوسوزدور! عمر آدام! اورمو گؤلو سوسوزدور! اورمو گؤلو! اورمو گؤلو سوسوزدور! اورمو گؤلو جان وئریر! اورمو گؤلو جان وئریر! اورمو گؤلو جان وئریر! اورمو گؤلو جان وئریر! مهدی خانین قتلینه فرمان! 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 اورمو گؤلو جان وئریر! آذربایجان قوتاردی! آذربایجان قوتاردی! اورمو گؤلونه نفس وئر! ساغ اول، نییه؟ ساغ اول. یاراقلیلار. بو جور گلیرلر، گوردوم اوزانیب. گلمیر. هوی، هوی، هوی. آشاغیدا باکری خیابانیندا دا میللت ییغیشیبدی. ایندی بو یاندا بونلار گل اوینار. اورمو گؤلو جان وئریر! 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 بی‌شرف! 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 آغا، سن آتماغین وار. میللتین معافی ناموسو مردم اورادادیر. میللتین ایشی نه وار؟ گنج آغاچلاری. بابا، میللت گئدیردی، میللتین چوخ اوچون. موتورلا بو اوزون باخدی میللتین اوستونه، مردم دوز یولون گئدیردی ده. ووردولار مردمو. اونلار دا توتدولار موتورلارینی. آلسین. ها، قویوبلار دا. بی‌شرف، بی‌شرف. قاچمایین، هارا قاچسین؟ قاچمایین. قاچمایین. اؤلوم وار، گلیم یوخ. بابا، نه دئییرسن آخی؟ آلو، مهران، هارداسان؟ من ایندی کارین آغزیندایام. هارا گلسین، گلین اورایا. گئدیرم، بیر دقیقه دوستوم گلسین. همشیره. اولسون، گئدین. گلیرم، گلیرم، گلیرم. گئدین، گئدین. گلیرم، من تایفا. گئدیرم، اوغلوم. مامان گونو گلمیشم، باخ. گلدیم، گلدیم. یاخشی، خدا حافظ، خدا حافظ.